Mesia Ia Wamna እግዚአብሔር አቡነ መስነካልና እነሆ ስለ ጸለይት ለካይ መስነካለሁ ስለ ዘመርቲ እግዚአብሔር አምላክ በሁሉ እነሆ አብዛውነት ከፈናቱ በኃይል መንፈስ ቅዱስ ክንሰራሰ ናይ እግዚአብሔር ሞገስ ማእኸሎም ስለሰሰ እንደወና አማናትና ሰለጠና እንትን ካስ ስለሆነ መስነካለሁ አሜን ወይታ እነሆ መመሪስ بسرعة خدلو እግዚአብሔር አቦባህነ ማዕቦማለና ኃይሎም ይተሐደስ ነውዘበኖም ዘጠለ ሁሉ እግዚአብሔር አምላክ ከንፈአካና አን መንገድ ዳዕተው ከቤት አምላክ ባረክናዮም በኢየሱስ ስም አሜን። አምላክ ተመስገን ይሁን። ሐዋይ ስለጸለየና ለረከት ትምህርት ከዲያ ክብርና አምላክ ይሁን ከበቀለው ኢየሱስ ክርስቶስ ወይታይ አምላክ ሰናይ ሎም እግዚአብሔር በዝረዳኒ ሓደ ቃል አብልበይ ብዝቀኒ ከካፍለኩም ኃይሊ እቲ ሓድነት ብዝብል ማለት እዩ አምላክ መስገን ካብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ፍቅር 32 ተበጊስና ኮሚና በልና በቲ አምላክ ዝረዳና ክንማሃሪና አምላክ መስገን ግብረ ሐዋርያት 4 ምዕራፍ ካብ 32 ክሳብ 33 ዘሎ እቶም ዝኣመኑ ሁላቶም ሓንቲ ልብን ሓንቲ ነፍስን ነበሩ ብሁሉ ብርኪ ነበሩ እምበር ሓደ እኳ ካብ ገንዘቡ እዚ ናተይ እዩ ዝብል ኣይነበሮምን ጎይታ ይጽል ኣለኹ እነሆ እግዚአብሔር አምላክ ሓደ ልብን እነሆ ሓደ መንፈስን ኣብ ሕብረትካ እግዚአብሔር አምላክ ንናከህላው ንምፍሳስ ቀንዲ መፍትሒ እሞ ለሞን እግዚአብሔር አምላክ በመንፈስ ቅዱስ ውሽጥና እሰር ምንታን ነዚ ሓድነት እዚ ኣብ ማእከልና ክጸንዕ እነሆ ካብ ሓድነትና ኣውፂኡ ሸንኮለል ዘብል ኩሉ ዓይነት ሓሳባት ከዓ እግዚአብሔር ወይ ክገልል ምኽርኻ ጥራሕ ማእከልና ክሰልጥ ብስም ወድኻ ኢየሱስ ክድግፈና ይጽልለኹ ጊዜና ዘለ እግዚአብሔር ንስኻ ክበረሉ ብመንፈስ ቅዱስ ክንመሃር ምእንታን ናይ እግዚአብሔር ቃልን ሓይሊ ብጸጋ ማእከልና ክስልጥን እነሆ መንፈስ ቅዱስ ብሓይሊ ተወሰሶ ኣለኹ ጊዜና ይባረኽ ንስኻ ጥራሕ ተቆጻጸረን ዙርያና ንስኻ ተቆጻጸሩ بسم ወልድ አምላክ ኢየሱስ አሜን። ለአምላክ ክብር ይሁን። እዚ ትምህርት እዚ ብዙሕ ጊዜ እንታየርና ያለና ተማሂርና ያለና ሪና ያለና አገዳስ ኻስ ለዝሆነ ህይወት ንብሕጁን ከምና በላይና ተማሂርና ያለብር ማለት ነው። ስለዚህ ታ ግብረ ሐዋርያት ሪአዘና ማህበር ሓደ ልብን ሓደ መንፈስን ሓደ ሓሳብን ስለዝነበሮም ኣብ ማእከሎም እንታይ አይነበረን ጭኖ አይነበረን ሽግር አይነበረን ጥራሕ ዘይኮነ እግዚአብሔር ብሓይሊ ኣብ ማእከል ክፈስስ እንከሎ ሕሙማት እንታይ ክኸውን ንጽጋን ክኸውን ጥፉኣት ምምላስ ክኸውን ከሎ ብምሉኡ ኣብቲ ቀዳሚት ማሕበር ርኢና ኢና ኣምላኽ መስገን ስለዚህ ምንጭ ናይ ዝሁሉ እዚ እንታይ እዩ ተራእይና እቲ ኣብ ማእከሎም ዝነበረ ሓድነት እዩ ማለት እዩ። ለዚ ሓድነት ኣብ ዘይብሉ ግን ናይ ኣምላኽ ህላዌ ናይ ኣምላኽ ሓይሊ ናይ ኣምላኽ ምርኻብ ክመጽእ ስለ ዘይክእል ነቲ ናይ እግዚአብሔር ሓይሊ ከድክም ዝኽእል እንታይ ምዃኑ ተጣሪእናዮ ኣብ ግብረ ሐዋርያት 5 ምዕራፍ ተራኺና ብሓይሊ እታ ማሕበር እንዳበዝሐት እንዳበርትዐት ኣብ ትኸለሉ ዝነበረት እዋን ሓምሻይ ምዕራፍ ምስ በጽሐት ግን ሓደ ነገር ሰይጣን ፈተነ እንጽሎም እቲ ዝነበሮም ንብረት ናቶም ክንሱ ዝውንልዎ ንብረቶም ክንሱ ሃኒናን ሰፊራን ተኽብሩ ከለዉ ከፊሎም እቲ ንብረት ኣትሪፎም ፍርቁ ከምጽዎ ከለዉ እሞ መንፈስ እግዚአብሔር ኣምላክ ከዓ ኣብ ማእከሎም ክረትዖም እንከሎ
مرتاع كعزي كوني نتا زحصوت نفس لا قصع خلينا رينا ومالتي سلازي بقى بهم ولا انت تفتن السيطان انت تفتنه تحبرت من انت يكونتن حادمنا على تفتن مولوت بحوري انت رأينا يا بس انت عمراتني تقربت كتسيلو مالتي سلازي انصار حادمت انت رأينا مثل الله مالتي بزعوازي كبرينا زيادة نقولتي يخبئ دليل زر خلومي أبتي مثل الله بيت أملاخ زر عنوتن أبتا حادمت بيت أملاخ زر عليتن نقولتي كبرينا نصور قانتوني إنا سيطان عيو أما أكل كعب مثل الله يستزوني وريتو سلازي نستفتو نعرقو لكينا خلينا أملاخ المسكن ماريكوس انت دارينا سالسين معراف لو معتي ماريكوس سالسين معراف كفغ عسان 4 كساب 15 زلو لوقاس معراف 10 توحدي فغلي شوعات زلون املاح مسكن لوقاس معراف 10 حدي فغلي 10 شوعات كومون وونجل ماتيوس معراف 10 تغلتن 15 حد حساب زلو نزي نحنقبرينا كبرينا املاح مسكن سلازي انتاي زبل بفلاي انا ماريكوس انت راوسينا يا سالسين معراف زلو كابل إسرائيل 4 ويتا فريساويان حدا نجري ميلون مو مالتي بنري زور تدارينه اتينا عنا زكر سناقين حدا نجري ننحليها تفرالية من بسي انتاي تغونيا اي تغومن ننحليها تفرالية بيت انتاي تغونيا اي تغومن ننحليها تفرالية سدرا بيتهم انتاي تغونيا اي تغومن يا الله المسير سلازي اتي انصار حبنت انتاي مثل الله حجي تمثل الله اليوم من يمشون ترأينا سيطان سلازي ننحدأ تفرالية منقستي انتاي تقوم يا مالتي اي تقوم يا الله بزعوازي موال فرزينا موال كنا ترأينا يوم بزعواتهم ننحدأ تفرالية منقستن ننحدأ تفرالية بيتن ننحدي أتفرالي سدرا بيتن زبل عن زن حسب هذه الدارana نتد أنكي انتهي مقارنة كمية جرنا نتنكي نوصول زبل كعب كبرين عبد المسكن لذي نزا كراي زينا موال معراف إسراف العسران سلسل زولون تدارينا يوم اتوم لك عمون مؤابنسي لتوم أبكرن سيعرز نورو كاتاتلوم كتفوهم تنسو لتوم أبسيعرز نورو مصورهم دمع نحددهم تعافو تحاجة يلو مالتي سلازي أبزي منجست يوم حدا منجست الله نايسرائيل منجست له حدا منجست خالو زوم نايحزاب منجستي نوريهم زلنا مالتي كأم حدا بكعمون مقابلي ومالو زوم منجستات زياتهم أنصار منجست إسرائيل انت يبتغبروا لجيزي أبتن سؤول لجيزي زيابير عملا من ألقاس لزاعتوه أمن نحليهم زوم منجست يوم تخبروا خلو كتابوا خلو يتوم أبسيجر زلوغرو نصور دقوم دمايو نحلهم كتافاهو تحاقا بوزو بيلو مالتي سلازي نزي كعين ويتا خمزيلو مالتي ننحلي أتما أقلت منجستي انتها تكون أي تخلني أيبو كتقوم أي تخلني أيبو سلازي ننحلهم كتافاهو تايبو تحاقا بوزو بيلو أملاح المسكن كانت أسئلنا مسنوريو على قدامي سامي الانترارينا يو معراف إسراف الرسالة نحلي أتفاري سدرابين أي تقوم يا نزبلك شعوب راساول أبيوناتان نديدو كمزي بلو أتاود ذات أواي على ونيا نورجان نور خفرتنا جهان زغون نور دلسي كمزا حرخاس أي ثلث نديه ودلسي بيوتو أمدريك سعزولوس نسخا وني حارو من نسخا أي سنعن جغا نسو ودموتي مو ليكا أمسا الليلو ساول دما كوكو كينات ورورلو شعيوناتان أبو داويت أطلو خمس دلي ثلاثة سلازي إذا سدرابيت سيئا سدرابيت ناي ساول يا سدرابيت ساول حدا نجر سلز مسيح إذا سدرابيت ننحدي أخذنا وسكالنا نرزل نازي مالتي سلازي ساول بزعوا يوناتان ورلو يوناتان حماق نجر أيقبر داويت من حماق نجر أيقبر ግን እታብ ልዕልዩ ዝመጽእ መንፈስ ንታቤት እቲ አንተ ሓገብራ ከሎ ኢና ንርኢ ዘለና ህጽግና ከሎ ኣይትሪኢን ኢኻ እንታይ ደኣ ንሕዲኣ ክመቓቕላ ከሎ ስለዚ ናይ ኣድዩ ባህር እውን ከይተረፈ እንተኸገብር ከሎ ኣብ ወዱ ከውፅኦ ከሎ
እምበኣር ንንሕሊኣ ተፈላለየ ስድራ ቤት እንታይ ትኸውን እያ ኣይትኸውን እያ ቀፂሉ ኣብ ማሪቆስ ከምኡውን ንሪኦ ዘለና ማለት እዩ ንንሕሊኣ ተፈላለየት ቤት ንዝብሉን ካልኣይ ሳሙኤል እንተርእይናዮ ፍቕዲ 15 ምዕራፍ 15 ፍቕዲ 6 እውን ብዛዕባ ስድራ ቤት ዳዊት ኢና ንሪኦ ስድራ ቤት ዳዊት ከም ስድራ ቤት ኣብ ነንሕሊኣ ምምቕቓል ኣትይዋ እቲ ምምቕቓል እንተርእይናዮ ወዱ ኣምኖን ንሓፍቱ ተኣማር እንተክገብራ ከሎ ብዝሙት ክደልያ እንከሎ ወዱ ኣቤሴሎም ከዓ ኣብ ልዕሊ ኣቡኡ እንተክገብር እንከሎ ክላዓል እንከሎ ስልጣን ናይ ኣቡኡ ክደሊ እንከሎ እቲ ዝተጠቐሙሉ ኣገባብ ክገልጽ እንከሎ ካብዚ ኣቤሴሎም ከዓ ናብ ንጉስ ክፈርድ ኢሉ ንዝመጽእ ኩሉ እስራኤል ከምዚ ነገር እዚ ይገብረሉ ነበረ ኣቤሴሎም ከዓ ከምዚ እናገበረ ልቢ ሰብ እስራኤል እንታገበረ ሰረቀ ኢሉ ኣብ ቀዳማ መንገዲ ጸኒሑ ብብዙሕ ምርቓ እነሆ ብብዙሕ ጥዑም ቃላት ኣነ እንተዝኸውን ከምዚስ ብዝብል ቃላት እንታክገብር እንከሎ እታ ስልጣን ናይ ኣቡኡ ክቃወም ከሎ ኢና ንርኢ ስለዚ ኣብ ነንሕሊኣ እንታይ ዝኸውን ኢና ንርኢ ዘለና ኣብ ነንሕሊኣ ተፈላለየት ቤት ኣይትኸውን እያ ስድራ ቤት ናይ ዳዊት እምበኣር ኣብ ማእከላ እንታይ ሒዙ መጺኡ ሞት መጺኡ ምፍርላይ መጺኡ ከም ስድራ ቤት ተሓቋቂፋ ክትነብር ከም ስድራ ቤት ክትስልጥን ከም ስድራ ነገስታት ከዓ ክትገዝእ ብምሉእ እስራኤል ሰማርያ ይሁዳ ክትገዝእ ዝግባኣ ኣብ ነንሕሊኣ እንታይ ክመጽእ እንከሎ ሞት ክመጽእ እንከሎ ምፍርላይ ክመጽእ እንከሎ ውርደት ክመጽእ እንከሎ ኢና ስለዚ ነንሕሊኣ ተመቓቐለት ቤት ኣይትኸውን እያ ነንሕሊኣ ተመቓቐለት ስድራ ቤት ኣይትኸውን እያ ነንሕሊኣ ተመቓቐለት መንግስቲ ከዓ ኣይትኸውን እያ እምበኣር እዚ ግብረ ሐዋርያት ዘሎ ዝረኣናዮ ማለት እዩ ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ክንሪኦ ዝጸንሐና ሓደ ልብን ሓደ ሓሳብን ሓደ መንፈስን ዝነበሮም ሓይሊ ሓድነት ግን ኣብ ሂወቶም ጥራሕ ዘይኮነ ኣብ ሂወት ዙርዮኦም ዝነበረን ነቲ ኣብ ከባቢኦም ዝነበረውን መስሕብ ኮይኖም ኣምላኽ ተመስገን ይሁን ስለዚ እምበኣር ስለምንታይ እዩ እዚ ኣብ ማእኸል ስድራ ቤትን ኣብ ማእኸል ሕብረትን ኣብ ነንሕሊኻ ምምቕቓል ምፍላይ ክመጽእ እዩ ኣብ ያዕቆብ 4 ምዕራፍ 1 እንተርእይና እቲ ኣብ ማእከልኩም ዘሎ ውግእን በኣስንሲ ካበይ ዝመጽእ ያዕቆብ 4 ምዕራፍ 1 ካበይ ዝመጽእ ካብቶም ኣካላትኩም ኮይኑ ዝዋጋእ ዘሎ ፍትወት ስጋኹም ዶ ኣይኮነን ስለዚ ከምኡውን እቲ ያዕቆብ 3 ምዕራፍ 16 ኣብቲ ቅንዕን ሻራን ዘለዎ ኣብኡ ምፍራስ ስርዓትን ኩሉ እከይ ግብርን ኣሎ እሞ እዛ ጥበብ እዚኣ ምድራዊትን ስጋዊትን ሰይጣናዊትን እያ እምበር ካብ ላዕሊ እትወርድ ኣይኮነትን ስለዚ ያዕቆብ 4 ምዕራፍ 1 ያዕቆብ 3 ምዕራፍ እዚ ክንብቦ ፀናዕና 16 ዘሎ ነቲ ማእከልኩም ዘሎ ምምቕቓል ሓደ ምንጭ ኣለዎ እዩ እዚ ምንጭ እዚ ከዓ እንታይ እዩ ዝብሎ ዘሎ ማለት እዩ ስጋዊ ፍትወት እዩ ስጋዊ ፍትወት እዩ ስለዚ ነቲ ስርዓታትኩም ነቲ ኣካይዳኩም ነቲ ኣገባባትኩም ንኩሉ ክቃወም ዝገብር ዘሎ ሓሳብ ስጋዊ ፍትወት እዩ እምበኣር ሓደ ነገር ክርኢ ይደሊ ማለት እዩ እዚ ሓደ ነገር ክርኢ ይደሊ ዘለኹ ብዛዕባ ባህልን ካራክተርን ነዚ ክብሎ ዝፅንሐ እውን ምቕቓልን ምግማማዕን ሕመረት ዝኸውና እዚ ከዓ ካራክተር ወይ ከዓ ባህሪ ናይ ሰባት ሳይኮፓቲክ ይበሃል ሳይኮፓቲክ ማለት ልቢ ብዘይትሕትና ኣእምሮ ብዘይምሕረት መንፈስ ብዘይፍቕሪ ማለት እዩ ሳይኮፓቲክ ማለት ሳይኮሲስ ወይ ከዓ ካብ ሳይኮሎጂ ዝመፀ ኮይኑ እዚ ሳይኮፓቲክ እዚ መንፈሳዊ ምትሕሓዝ እንታይ ግደሎ እዚ ባህሪ እዚ ዘለዎ ሰብ ወይ ከዓ ሕብረተሰብ እንታይ እዩ ዝገብር ኣንቲ ሶሻል ቢሄቨር ክኸውን ይኽእል ግን እዚ ካራክተር እዚ
مسبات متأسسات منفساو متأسسات الله كم يزقول يا نكاركترهم نبرأي بعض كسر حالي تحتنا زي بالله حوالتن أصحابتي دقاوي وطن ترمات بوشتن جن حارتن تنقلن ياتريهم قبتي عمستي لسلطان مقص أرتوي مثل لا يزمسو حميت نورن بكبال زوجو أحبرت من بقال كم زهلو زغورون نرسم بنا حافظ بيوم السبعة من رأي نعيو خلق واقع زي بلو زغورون زعما رسوم تراح زلق بسوم سلف سحر سلازي إذا حمامزي أنتي سوشال personal depression تبعي لك الأزمات نزي مستمن فساوي قال بغميك نتعساسو إلى آخرية مالتي لذي إذا كاركتر لذي مس كاركتر نتتمرتنا لك أنت تتصور على يوم هي أملاح حسب موسيقى يبيو أي كيدن أنا إذا بحال زي أنت رأهليني كل يوم زغل من قدي قال أملاح عميتنا الأملاح المسكن سلازي تياكو بيلو زلو أما أكلكم زلو يقول أما أكلكم زلو مبلع كابيت من سيد من البعض كجبت زغل وي أنا تراح يغرق بزغل سب تهتنا بزي كل سب مسحتن بحوابلن زغونه بحرن زغلت سنتل أحالي بس بحر زي سي سايكوباتي كيس بحال سلازي نزي بحر زي بحري قريس ورد بحري زمز تأساسر زئليها حمام مقوي يخل انت راه حاجة زي تفوتو ترى أبانكا تعاكيب كام عبي عيون بعياي زغنا أكام ترى أبوي مثل لا يبحث لك عمس بحث لك عن تراوي وركضني عوي حفتي بحث لك تراوي ما بعرف نفسي التي الشادن الذي بحث زي كهلون مغنياته سر ملكتات نحمام السرعي مدهانية مسوسة يفوز ولا زال أنا ما ويزبون فتحت المصادر جزاو فتحي مسيح حمام نازل مالس نحلها اللي تقويون نعمتها زاكل عزي كولن نبتها اللي ناقل الزباري زي كي هلو الناقل معمنا كنودغ يفعنا سلازي لبي بزي تفتنا أمرو بزي محبت منفس بزي فغل أمرو مرو خوي مسكين كونك فتت عليك قالت كا زغرم نجر ناي أملاح عيدن برتعن زماء كل سوق محرت تزي حالي محرت تزي جبر تزي كويني تيوقع ومزل عيالك مع أملاح تعيي جن دنقال سندراهن زي بكا فغر زي بلين ترى أمرين تايتاكا كاريت ميتوس بعد سلسلة فقرة حمشتين توم ملك عملوا غزلوا نتحيي بناز حلوة نبقى بايت هروب نابرو حتى المدن مزحات ميزدفن كل ساعة المهارة نبتفلت الحقيقي بس حقنا كوتو زي كالن أنس زماربو كابزي أتوم يمو كابزي أتوم رعا سلازي ركاية العبيلة كبرية الخدمية لذي حالة كاية قبل على حاول نحقب رسل زدري عماس سلزموني قبل على حاول بريس الرئيس زدري نحاول آبين كتيبه وماتي زفت الرابع مرة شو ما تسجعتي
كمون ساول تدارينا كذا ما يسمي أنزل له مالتي سرشوا من عصر شعب تدارينا نداوي كهولو زبون زبواي وزنبري داود انت اسلز قبل تراك كعبن السلز دليو كالرئيس السلز دلي كوميل الله كمتي ساميل بزي عززو مسوقاتي حاريو نعم لا سوي بصراحة الجزي حالا نقر تراحيو أبسط المهزم بزي تايبرني أخبرني أكل مهزم مخباره أكل مجزي أجر أملاك مخباره يوسف كروسوس كو هسانا يركبوا له جاكيتهم أنسيهم دحرجن مش تعرف خاص ولا سؤال يوم ما أقدر قلتنا كم سبات المرأي ديو ويس أتعملخ ذهبنا حسب أبزام يتزيع تقبلنا بعدنا أكل ما عملخ صنيعنا نجزي غير أخبيرنا مخلاف كدام يقولون دوز معنا عصر تغطي وسخاتكم أكلاتهم إلى النار كم تقول لي جزء نردو ويكان فلتون نردون أكلات أي فلالي كفلالي أي كلمة كفلالي ترحن تبين محمد كم نعمة بأسن قرعة تعبيت سلام زي مباهل بندر عقد قامي كان محلاف أم أخل الحبرة كان صغت المقابر سلام انتهى وإنت حاملنا نفوز سايكوباتيك كاركتر علينا نمارس سلازينا حدنتنا تسوينا ملكنا سباقنا حدنتي انت حبيبنا ترحينا تردن مع الخدر فريساويا منكم نتسلكي فالطواني نحكي سفلطوكم كتقبوا كنا يتقول لكم محرتي يقولكم اليوم فضري يقولكم اليوم سرعة الحقن فليتنا محرة الحقن فضل زيبنا انت العبينا انت كذا كمية أملاك سنة السنة مقدام عيني توصل وعين عرفت شو منتهي كم زيبل نعطان لسه تفقروا ويتعال المالس بتحتنا نقارب كروستوس تلاتي لي ملسي أبون وردن منفس كروس نحادة كنسو نتخمم من زعزي رأيه ويتعال يسوس كروستوس تلاتي لي ملسي كسرنا في قفع قتلت أنه فتاو بين الحواتي بسبب بمقفعين بمقطعاتن كا نعين عهم وليدنا سلازي بتحتنا نقال سامبيشن أنا نحفتي أنا نحوي تأتي لزي مجزائي بجكا وردت ورن تزي كوينو كذا انت يالو تحتي لمجزائي أملاح حسابي كبرت كاخر أملاح الله أملاح مسلم لذي غرن بحال بمنفس قدس المراح بحال كلمة المفاضل نتمع بركات مع أسل سلام يرمان حالو مع أسل كرحن مع أسل سلن انتهى كبسيخ نسرع على ما نقول أمو يغرق البحر يغرق البحر بغمتي تدفافينا ولا متغلنا أمي ترشا يغرق الزازم مول بنتاي كزيرا نود كم دففا بسلام تردادينا أمن نحدينا نتأملق ذهبنا علما تتقيمنا زين حالف نقولوا إلينا وحفتيسي كم زيت بلنا نيرا حال نقول بيتو ترى جالس كم زيت كم بيه ليس عاي بك حال الفوتو سبازي نيرس نقول بك أصلا قبل تلو بعد بيتو نعاون تسهيل تغلطس عارف سنة وايلة
مزح صبوق زقبلنا نبرد كحزي كوني منسي لكن تاقوات إلياني تاقوات إسكاكا تاقوات إلكال خاصة محمام وقول بري كحامل كون مدرك أسر نعبي الخير مخانا داخلتنا كم زلنا يعترك أسنا حجس كم يبلغون بيتاتو نسكر حنتنا نسبع السنا نسم فللاين ما أملاح أدري بنا بحكم الناس زبنا عيودا نعموت هاي كعنو يخلون كله هوريا باولوس برقص بخصوص سلطة أمانة تقلقلن كمو كيلو ما هوريا تبرع كسان ربعتن كده تسحن كله إسران حدا البعض حللنا عايز وصل سي ولي الله خمس نسو مخالفة لتنحواتي نبدأ بنا نملس وجلة تايت غمرو وجلة بالبار أبزغة تمازي بحان دينا لكينا بفادت دينا خلونا انتاي رأي تساقم الله انتاي تساقم كأنا تطويل طريقة دي كلميت تحشيدر الله سبحانه عمل خبائن تتسبك ويسرعان عمل خبائن تتسبك ويبقى أحد تتسبك ስለዚህ አምላክ መስገን እምበኣር ትሕትና ንገራለ ክርስቶስ ትሕት ይመጽእ ስለዚህ ሓደ ምዃን ምርጫና ኣይኮነን ግዴታና እዩ ምክንያቱም መንፈሳዊ ዕብየት ብሓድነት ስለ ዝመጽእ ምርጫ ተዝኸውን እዩ ምርጫ ተዝኸውን እዩ ፀሊእኻኒ ወይ ፀሊእካ ገዝኻ ፍቅሩ ወይ ካልእ ምዃን ግን ከምኡ ይኮነ ብሓደ ምግልጋል ማለት ምርጫና እዩ በቃ ግዴታ እዩ ከምቲ ሰበይቲ ንሰብኣያ ከምቲ ሰብኣይ ከዓ ንሰበይቱ እንዳተፃዋወራ ኣብታ ቤት ዝነብር ንሕና ከዓ ኣብ ቤት ኣምላኽ እንዳተፃዋወርና ብሓድነት ክንነብር እዩ ናይ ኣምላኽ ፀውዒ ምክንያቱ ኣብኡ ስለ ዘሎ ትበረኸት ኣስዋይ ከዓ መዝሙር ዳዊት 133 ኣሕዋት ብሓንሳብ ክነብሩ ክንደይ ሰናይን ክንደይ ጥዑምን እዩ ብድሕሪኡ ከምቲ ጠሊ ካብ ከረን ሄርሞን ዝወርድ ናይ እግዚኣብሔር በረኸት ከዓ ኣብኡ ዝውሕዝ እዩ أملاك المسجد مو إግዚአብሔር أملاك نحن حدا صلاة يطرح زلنا صلاة على سيطان ስለዚህ ለሰይጣን ግን እናቱ ፕሮፓጋንዳ ይቆካን ታይትጎብሩ ተናሃሩ ሰይጣን ይገስስ ካባይ ሐቂቃቱ ስለዚህ አምላክ መስገድ ሓደ መዃን ምርጫና ዘይኮነ ግዴታ ምክንያቱም ናይ መንፈስ ቅዱስ ናይ ሓይሊ መንፈስ ቅዱስ በተራው ስለዘለ رومي انتظرنا على حسب مع عمري لا تعقل الخير رومي معرف 10 شتي كفر 10 شوعات يكسب 10 شو منتظر جنا حواتي نتون كاتتهم هذا ممبرو مثل لا يمعنك تزبرو تعزبوا معلوكم الله توم كمتي اتم زبرو نخبروا منبر نبويتا يسوع كريستوس ايغلور بتوعم زمان برغان لبتوم غرتات يسوعي مومو كباتاتو اغلسو الذي نزبرومي تصحيح زلو لما مخارينا يتصحيح لما لبمينا يتصحيح مبار إذا بحر زي كاركتر كابزلو سمعت انتهي بورو يقولوا اغلسو سلامتاي زربهم حوالا سلسل نعنا وسلسل تعريمهم كملسو نتأكلات تقومون بس نقر زين كنعلم كنا لبب
كنجن يقبعنا يا الله مسكن مزمور داود سمعنا شرع عسرت عليه وእግዚአብሔር በሐቅኻ ምን ተማለስ መንገድኻ መሐረኒ ስምካ ፈርሲ ንልበይ አዳልዎ ይአምልኹ መስገን በሐቅኻ ምን ተማለስ መንገድኻ መሐረኒ ስምካ ፈርሲ ንልበይ አዳልዎ ልብና አምላክ ተዳለው ይሆት ልብና አይሸፈት ልብና መሪር አይምራ ደግ እስራኤል ሙሴ በሪዶ ከግብጽ አብወጡ ጊዜ ብዙ ጽፎ ነገር ቋቋይም ታራዩ ግን ብዙ ምጉምራም ነው ውጪት ናይ ምጉምራም ከአ ኣብ ሓደ መሪር ሩባ ማይዎ ኣብ ሓደ መሪር ማይ ማይዎ ኣብ ልዕል ምጉምራም ትማይካ መሪር ስለዚህ ናይ አምላክ ሰብ ሙሴ ስለዚህ ጸለየት ማይ ጣዕም ተሮት ሽዑ ናብ ኤሊም ነዚሕ አምላክ መስገን መሪር ካውሽተን ዝወፅ ናይ ወደ አምላክ ኃይል ረድኤትን ምስንስ ወፍራሕ ኤሊም ስልካ ይብጻዕና ኣብ ጥዑማ ይስልካ ይብጻዕና ኣብ 12 ስልካ ይብጻዕና ክትበጽሖን ክሓልፎን ዘለካ ጉዕዞ ኣሎ ምጉሩምራ ምሕደግ ጉዕዞና ንቐጽል ንኣምላኽ ንጽውዕ እቲ ይብና ዘሎ ዕድል ተጠቒምና ምስ ኣምላኽ ግዜ ንሕልፍ ሽግር ኣመራሕቲ ሪኢኻ ጸልይ ግን ብሓቂ ፍረድ ዘረባ ክልተ ከይሰምዓኻ ይትፍረድ ፐርሰፕሽን ሓደ ሓሳብ ኣሎ ኣምላኽ መስገን ፐርሰፕሽን and prospective ዝበሃል ማለት እዩ ርዲኢት ማለት ሰባት ዝጎሉኻ ናትካ ፐርሰፕሽን ከም ዘለዎ ወሲድካ መኮንን ቀጢል ነዊሕ ከዚ ዓይነት ካራክተር እዩ ብዝሃብኻ ግን ከይረኣኻዮ ዘለኻ ምቕባል ማለት እዩ ርዲኢት ሰባት ብዝሃቡኻ ርዲኢት ተመሪቕኻ ዘረባኻ ከይሰማዕኻ ምኻድ ማለት ፐርሰፕሽን ናትካ ኣረኣእያኻ ግን ዝበሃል ዘሎ ሓቂ እዩ ፕሮስፔክቲቭ ናትካ ሓቂ ኮነ ኢልካ ክትመርምር ከመይ ኢልኩም ክኸውን ኢልካ ክትሓስብ ክትድህስስን ባዕልኻ መርሚርካ ክትበፅሑን ግን እዚ ነገር እዚ ግን ፕሮስፔክቲቭ ካራክተር ኣምላኽ መስገን ስለዚ ሰብ ሰማርያ ኢየሱስ ክርስቶስ እታ ሰበይቲ ታዘማዊት ሰበይቲ ስለ ዝበለቶም ጥራሕ ዘይኮኑ ባዕሎም ኢየሱስ ክርስቶስ እንታይ ገይሮም ማለት ሪኦም ባሪኦም ስኺክና ዘይኮነሲ ባዕልና እንታይ ጌርና ኢና ርግፅ ሪኢኻን መርሚርካን ዝሓዝካዮ ዝበፅሕካዮ እዚ ነገር እዚ ክትዛረበሉ ወግዕ ኣለዎ ደሲዥን ክትወስድ ከዓ ውፅኢት ኣለዎ እምበኣር ዝረኣናዮ ንግበር ዝሰማዕናዮ ነገር ከይረኣናዮ ምውሳን ግን ሓደገኛ እዩ ጽቡቕ ኣይኮነን مبحر المسلسل بزي ود أفضل خصوص الفقر بزي قلب القاعدة بسقام حين ما كانت كل سنة مع بس ناب خصوص التمت سلازي ناب خصوص التمت ناب تحبرت العقوم من عبسنا مكرنا عم مسك تسرع ود الله يسوع كرسوس كله نستعجسه ناو تقومتي هذا واي ناو سبات تقومتو أي تبع سبات قولوا لنا perfect كركب يتخلني كبا perfect يركني كبا يتا perfect يتركني تمالا لاتين سلازي مزي كابران من الله تمالا لنا نعمل نجر نخنا عيين مبار نعمل نتأمل تبلا له ناو كروسوس نتأمل عمل خسر ناو متمات أبي وتكان بتاعي زمس عوض زمس ناو متمات نحمام كايز فوز ناو متمات زدر لبغاء زلمن ناو متمات كاز خل بيكا نايسرع حسب كاو زرع هذا وقع يزعرف نسو كم سبس لزي كوري
ስለዚህ ናብ ኢየሱስ ንጠምት ሕዋተይ ካብ ነገራትና አልዒና ናብ ኢየሱስ ንጠምት ናው ክንጥምት እንከለና ሓድነትና ተመሊሱ ክርዩ መልክዕና ጽባቄና ተመሊሱ ክርዩ ምፍልላይና አብቂዑ በሓደ ናይ እግዚአብሔር ክብሪ ክንርኢ እግዚአብሔር አምላኽ ተናዳሪና ዘሎ ውሑዳት ዘመናት ዕድሜና ንአምላኽ ክቢርና ክንፍቀዱ ንሓልግና አምላኽ ይመስገን። ስለዚህ ወንጌል ማርቆስ ተዳሪና ኢየሱስ ክርስቶስ አቤት አቡኡ እንከሎ አቦኻነ ዲኻን እንታይ ገብሩለው አቦኻነ ሕዋትካ መፅኦም ይደው ይኻለው እዩ አቦይን ሕዋተይንሲ መሪዮም እዩ። ስለዚህ ንቶም ካል አምላኽ እንታይ ዝገብሩ ዝእመኑ ንቶም ካል አምላኽ እንታይ ዝገብሩ ዝሰምዑን ዝገብሩን ሰባት ንሳቶም ሲ ነውልቁ ናብዚ ኢሉ አምላኽ ይመስገን። ስለዚህ አቦይ ሕዋተይን አሓተይንሲ እዚኣቶም እዮም ኢልዎም ንሕና ብቃል አምላኽ ዘይኮነ ኢና ተወሊድና ሕዋት ዘርእና ሓደና ዳኣ ንበይንና ፋሕ ዝበልና ኮይኑ አምላኽ ይመስገን። ኢየሱስ ግን አኮነሎ ካብ ሓንቲ ሃገር ካብ ሓደ ህዝቢ መፂና እሙላእ ዓለም ፋሕ ዝበለ ህዝቢ ናብ ሓድነት ኣምፂኡ እንሆ ኣብ ሰማያት ኩሎም ሓደ ዝሓሰቦ ንኣምላኽ ከዓ ብሓደ ልሳን ዝዝሙሩን ዝጽልዩ ዘኽብሩን ዘይኮነሉ ይብሎም ዓዲጉና። ስለዚህ ቦይን ሕዋተይን ኣሓተይሲ እዚኣቶም እዮም ነቲ ብክርስቶስ ተዋህብናይ ሕውነት ስለምንታይ ንዕወል ስለምንታይ ነወርወል ዘበና አይወላ ምን ነገር ፍሊ ነገር ዝኸውን ነገር የለን ወላ ሓደ የኩልቻ መለዋወጥ ወጥያት ኣኽትም ይብልሓ። ስለዚህ ወላ ሓንቲ እቲ ኸጥዕሞ ዝኽእል ግን እንታይ እዩ ነቲ ሓድነት የማናይ ኢድካ ሂብካ ምዕያ እዩ። እግዚአብሔር አምላኽ ይመስገን እምበኣር ኣብ መንጎን ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ምፍልላይ የለን። ስለዚህ ነዚ ሓድነት እዚ ከምቲ ዝተፈላለየት መንግስቲ ዘይትኸውን ዝተፈላለየት ስድራ ቤት ከዓ ዘይትኸውን ዝተፈላለየት ገዛ ከዓ ዘይትኸውን ዝረኣናዩ ከቑመና ዝኽእል ነገር ግን ናይ ኢየሱስ ክርስቶስ ሓድነት እዩ። ንሓድነትና ተፀውዒ ንፍቕሪና ተፀውዒ ንምንዕዓቕ ተፀዋዕና ሓደ ኣብ ልዕሊ ሓደ ብምግባት ሓደ ኣብ ልዕሊ ሓደ ሓፍ ንምባል ወይ ከዓ ንመምርካኸ ተፀዋዕና ንስኻትኩም ሲ ኩልኻትኩም ኣሕዋትኩም ኢልና እሞ ነዚ ሓድነት እዚ ንሓልዎ ብምሕረት ኣምላኽ ኢሉ መለኩም ዘበና ንብትታን ኢና ኢና ነዚ ክንደግሞ ሲና ናዕና ካልኣይ ጊዜ ሙዛራ ይሆነና። እግዚአብሔር ይባርኩም። ካብ ትንሽ የተረፈ ተዛሪበ ኣለኹ እስኪ ክንፅሊና ኣምላኽ ይመስገን። ልቢ ብዘይ ትሕትና ኣእምሮ ብዘይ ምሕረት መንፈስ ብዘይ ፍቕሪ ሓድነት ልበይ ብለስቶ ጎይታ ነው እስኪፎት ምሕረት ይሁን ኣብ ልበይ ሓቕናቑፎ እንተደኣሃልኒሲ እግዚኣብሔር ልቢ ሰብ ሕሱምን ርጉምን እዩ ኢልካ ንስኻ ግን ልቢ ደስ ሰባት ምንሪኻ በኢየሱስ ክርስቶስ ሎማዓትን ጽለና እግዚአብሔር ሕማም ኮይኑ ዝለገበና ነገር ኢሳና ዝኸይድ ባህርን ጠባያትን እግዚአብሔር አምላኽ በኢየሱስ ተረለና ንጽለና እነሆ ጎይታ በኢየሱስ ክርስቶስ በሓደ ልብን በሓደ ሓሳብን በሓደ መንፈስን ኮይኖም ንእግዚአብሔር አምላኽ ከም ዘኽበርዎ بسم الله أملاك يسوع نسأل لنا እግዚአብሔር አምላክ መሪር ዘበለ እግዚአብሔር ዓመታት ማን ዘመናትና ዳግማ ይከምለስ በመሪር ነገር እግዚአብሔር አቦ ፍርአቱ ሁወጽ ፈቃድ ካይኮነሞ በኢየሱስ ክርስቶስ ሎሚና ቄል መታው ይሆነና ሎሚና ወሐዝ ማያት እግዚአብሔር አቦ ንስኻ ዝፈወስ ካይማይ ንስኻ ዝተንከፍካዮ ማይ ነፍስና ተሰትያት ትጥለል እግዚአብሔር በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ይጽልለው እግዚአብሔር ትዕቢትን ምን ዓቀል እግዚአብሔር ካብ ልዕሊና ወልቆ እዚ ኣጽዋር እዚ ኣጽዋር ሰይጣን ምጽአሩ ሳናዮ
مخالو سعنايو وعمله كابنا قرصو يسنلو إنه እግዚአብሔር አብሮ ይቆርጽ በኢየሱስ ክርስቶስ إنه ለእስራኤል ካው አምላክ ምግዛር ከም ዝኾነ እግዚአብሔር إنه አብይቦትና ዝተበቀ ዘበለ ውፉ ኃይል እግዚአብሔር ክትጎዝሮ ይጽልሎ እስኪ ንጸልሕዋቴ አምላክ ክዞሮ ወላ አምላክ መስከን ካብይቦትና ይቆርጽ እግዚአብሔር ዘይብስምማ ዘይምርዳ እግዚአብሔር አምላክ በኢየሱስ ክርስቶስ إنه እግዚአብሔር አቦቶም ደቀ አምላክ ከአ إنه ንሕድዮም ተማዓዱ ተባሂሉ አምላክ ተዛራረቡ ተባሂሉ አምላክ እግዚአብሔር ምድርኻ አብይቦትና ምእንታን ክስልጥን ብጎይታ በኢየሱስ ክርስቶስም ይጽልሎ እግዚአብሔር ሐሳብና ዘበለ እግዚአብሔር ሐሳብ ሰላምን ምጽናዕን ተስፋን ምእንታን ክኸውን እግዚአብሔር አባኻ ክትጥምት ርድአን ጎይታና ባኻ ምጥማት ይኹን በኢየሱስ ክርስቶስ ንዓኻ ምጥማት ይኹንና እግዚአብሔር አምላክ ነው ንስኻ ኣብ መስቀል ዕርቃንካ ዝስቕልካ ድሒንካ ናወይታ ሎሚቲ ካብ ርእስኻ ዝፈሰሰ ደም እቲ ኣብ ኣካላትካ ዝፈሰሰ ደም وأملاك بيسوع كرسس يصلى الله نور كل أبسطان بيننا كرسس زغل نور أملاك أبعر مرسع زدربي بسم الله أملاك يسوع كرسس لو يصلى الله إذا دمزي عبد الحبر يفسس إذا دمزي زيادة ربي أبانا يفسس نور منفس مسلنا عيته زيادة ربي كنا قرب زبنا أيوة بسم الله أملاك يسوع كرسس حيلنا حالنا أما أخلنا يفسس زيادة أملاك يصلى الله بحال منفس بحال سجا نو بحال انكت بحال ويتا نو كم زعمنا بيسوع كرسس اما اكلنا እግዚአብሔር አምላክ ወይታ ሰራው ምፍል ላይ የበቀ ይብላል نو الرايانا يلوت አታሐሳስባና ይለወጥ نو እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ እዚ ክትገብር نو አምላክ ነው ይጽልለው አምላክ አበይ ከም ዘለና ትረናው نو بسم الله አምላክ ኢየሱስ ክርስቶስ እድልሰ ተጨረቆ نعملاك ግን ነው ከሊ እትናይ ሰሞ ወዳታ አምላክ ምጅማሪ ውልቀትና ንግሪ ነው የዒቱ አብቂቁ ትጥምት ሐሳብ አጋንንትን ምክሪ ያበሱ ዝወደቀዩ ምፍልላይና ተወክሪ ቀጥን ለይትን ዘይሕርፍ ዘዋሪን ያጋንንት መንፈስ ሕጁን ካቡባዕና ይቆረጽ ብላለና እግዚአብሔር ዘንበርቲ አለው መዝሙር አለው አቡባዕ ጸሎት አለው አቡባዕ ምስልና አለው አባኻ እግዚአብሔር አምላክ ብስም ወደ አምላክ ኢየሱስ ክርስቶስ ይጸላ አለው እግዚአብሔር አምላክ ነው ከመይ ለመጽ ይፈልጥ ይካጎይታ ነው እግዚአብሔር ህዝብና ፈውስ ህዝብና አጽናና እግዚአብሔር ልብና ፈውስ አውስትና ያሐወስ ዘይት ይፍሰስ በቅርባት ካልብና ነው ይዕለል ዘበና ይጥዓም እግዚአብሔር አንደ በዝጠፍ ህይወት ከማ አደና አይሐሉ እግዚአብሔር ወይ እተን ነው ባቃ ተወለዳለን ማዓልታ ትዝክረ እሞ በምስቱ አልክና አጥሁት ጸጋሃ ይጎልበና ወይ ኃይልና ነው ይብላና እግዚአብሔር አምላክ የጸለሙ بسم الله أملاك يسوع كرسس نبغى تموتو بيتهم ينصبروا بصحيحهم سلام أملاك بيوتنا يزح بسم الله أملاك يسوع كرسس يصلى الله إنه نحن ورثنا زيادة أملاك بسم الله أملاك يسوع كرسس كل فوز بلغ بالعلنا يوقع موتنا يبارك مشتنا يبارك كلماتنا يبارك إنه كل حال صلاة كلمنا بسم الله أملاك يسوع زود غيره سلام كل قبرنا عاهم بيسوع آمين Thank you.